اسکندر۔ پیسر چہ ایران ءِ سرا ارش کنگ ءَ اسکندر ءَ گوں وتی سردار ءُ وزیراں دیوانے ٹہینت ءُ چہ آیاں جست کت کہ چطور اے ملک ءِ مردمانی سرا حکومتی بکنت ءُ آیانی مہارا وتی دستا بگریت۔ یکے چہ آئی ءِ وزیراں گوشت، آیانی کتاباں بسوچ ءُ مزنین ءُ زانتکاریں مردماں بکش۔ آیانی زالبول ءُ چکاں وتی مولد ءُ گلام بکن ءُ وتی سپاہیاں پرمان بدئے کہ آیانی سرا ظلم ءُ زیادتی بکننت۔ یکے چہ آئی ءِ نزیکیں زانتکاراں گوشت، اے کارانی زلورت نہ انت۔ اے سرزمین ءِ ناسرپد ءُ کمزانگیں مردماں مزنیں کارانی واہند بکن۔ کسان ءُ بے ارزشیں کاراں مزن ءُ زانتکاریں مردماں بدئے۔ ناسرپد ءُ کمزانگیں مردم مدام تئی منتوار بنت ءُ ہچبر آشوب نکننت۔ مزنیں مردم دلپروش بنت یا درانڈیہ بنت یا بے توارا تہنا یک کریا کپنت تا بمرنت۔ اسکندر ءِ آسری واہشت۔ مزن اسکندر وہدے وتی آسری نپساں کشگ ات، دیم گوں وتی سرداراں کت ءُ گوشتی، رند مرگا منی اے سئیں واہشتاں سر بکنیت۔ ڈڈین ءُ زانوگریں طبیب ءُ درمانکار منی جنازہ ءَ چست بکننت ءُ دیما ببرنت۔ زر ءُ مالے کہ من کٹتگ انت، تاں قبرستانا منی راہ ءِ سرا شنگ بکنیت۔ منی دستاں پچ بکنیت ءُ چہ جنازہ ءَ در گیجیت تا کہ سجہیں ہلک بگندیت۔ یکے چہ آئی ءِ سرداراں کہ چہ اے گپاں حیران ات، اے کار ءِ مانا ءِ بارا جست کت۔ اسکندر ءَ چوش پسہ دات، من لوٹاں طبیب منی جنازہ ءَ دیما ببرنت کہ مردم بزاننت مرگ ءِ دیما ہچ طبیب ءُ درمانگرے ترینت نکنت۔ زر ءُ مالے کہ منی راہ ءِ سرا شنگ بنت، اے مطلب ءَ درشان کننت کہ مئے زر ءُ مال ہمے دنیا ماننت ءُ گیشتر مئے ہمراہ نبنت۔ وہدے ہلک منی ہالیکیں دستاں گندیت، آ سرپد بنت کہ اے دنیا گوں ہالیکیں دستاں آتکگیں ءُ گوں ہالیکیں دستاں چہ اے دنیا ءَ روگی ایں۔